قبول تنهنجو منهن لٿل آ. ڀانيان ٿو عرس وارن جي مٽيء مان تون خوش ناهين. نه بابا سائين، مان ڀلا ناخوش ڇو هوندس. ابو وڏو ويٺو آهي. بابا توهان به ته مالڪ آهيو. چاچو عرس به ته ٻيو ڪونهي. باقي ڪهڙي ڳالهه جي ڪري ائين لانجهو ٿو لڳين؟ بچل خان، مڙس کي بري بيماري لڳي آ. اها ملهه بلهه هاڻي هن کان ڪونه پڄندي. ڏاتو خان، تون به ڏهه سر مڙس آهين. اهو وڻ ناهي جنهن کي واء نه لوڏي هجي. پر تون به ايترو سوچ، هي قبول به ڪنڌار آهي. بچل خان جي در جا داڻا کائي وڏو ٿيو آ. ان جا ئي کير مکڻ کائي هي قبوليو ناليارو مل بڻيو آهي. ڀٽ شاهه ۽ قلندر ۽ راڻيپور واري ميلي ۾ جيڪڏهن سرسي نه ڪندس نه ته پوء بچل خان جي احسان نه لاهي سگهندس مان. جي ڙي قبول جي، ڳالهه ته قنڌارن واري ڪئي اٿئي، ان تي قائم به رهجانء. ائين نه ته ترڪڻ ۾ ترڪي پئي ۽ ڌوٻڻ ۾ گوڏن تائين گپجي وڃي. اها خبر ته ڀٽ ڌڻي جي ميلي ۾ پوندئي، تون مون سان گڏيو هلجانء. تون رڳو ڳڻيندو وڃجانء ته مان ڪيترن پهلوانن کي ڏندڙ ٿو وجهان. ٻانهن مان ٺڪاء ٻڌندين، جيڪڏهن پئسن جو مينهن نه وسيو نه ته پوء مان مل ئي ناهيان. ڏاتوء وارؤ، اهو بچل خان جي سامهون اڄ اهو ڳجهه ۾ ڇا ٿا ڳالهايو؟ ٻلي خبر ته پئي ڳالهه ڇا آهي؟ ويٺا ٿا رڳو ٻئي هڪ ٻئي جا سندرا ساهيو. بچل خان، سچي ته بابا ڏاتوء کان صوبيدار به ڪونه ڪرائي سگهيا. باقي منهن سامهون ويٺو اٿو، پڇوس. ڇا ڳالهه آ قبول؟ بابا بچل خان، تنهنجي اڳيان ڪوڙ ڳالهائي نمڪ حرامي ڪونه ڪندس، نه قبول کي قيامت ڪاري ڪرڻي آ. مڙئي تنهنجا ڀڳل ڇيلا ۽ کير مکڻ آهن، جنهن هڪ ڇوڪريء کي بابل سائين ڇتو ڪري وڌو آهي. ها ڏاتو بابا اها ڳالهه آ. بلڪل بچل خان بابا هي آ ڪورو ٺڪر، هن کي ڳجهارت ئي منهن ڀڃي ڏنيمانس. ڀلي ڳالهه ڪئي اٿو. مان به ڀورل سان واعدو ڪري ويٺو آهيان ته قبول پرڻائي ڏيندوسانء. ڀلا ٻڌو ته ڇوڪري راڄ جي آ؟ ها بابا سائين راڄ جي آهي، پر مان ڪالهه کان دڳي مٽي ويو آهيان. بابل سائين ٻي گهٽيء کان لنگهندو آهيان لڄ کان. بابا قبول لڄ نه ڪر، مون کي ٻڌاء، مان ڳوٺ جي ان ئي نياڻيء سان تنهنجي شادي ڪرائيندس. بابل سائين وڏو آهين، ڏاتوء جي سامهون ڪونه ٻڌائيندوسانء، اها سٺي ڳالهه ڪونهي ڪا. بابا سائين ڪهڙو راڄ سامهون عزت جا بکيا اڊيڙيان. ٺيڪ آ ٺيڪ آ، پنهنجي منهن سان ٻڌائجان، اهو سڳ مان تنهنجي لاء وٺندس. بابا بچل خان سر کپئي ته حاضر آهيان، پر ان ڇوڪريء سان شادي ڪونه ڪندس. ڇو؟ بچل خان اهو پوء پڇجانء، پر نه اهو هاڻي ٻڌي ڇڏ، جيڪا ڇوڪري ماء پيء ۽ ڀائرن جي عزت کان اکيون ٻوٽي سگهي ٿي، اها وري مڙس کي ڪهڙا پٽڪا بدلائيندي. قربان وڃان تنهنجي نالي تان قبول، مڃيو مئن اکر وارو آهين. غيرت آ ميراث اسان.